جميعا أينما تكونوا يأتي بكم الله جميعا أينما تكونوا يأتي بكم الله جميعا جدكتاي جني جدكتاي أينما تكونوا يأتي بكم الله جميعا دكا جدكتاي دكا أينما تكونوا يأتي بكم الله جميعا أينما تكونوا يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير أينما تكونوا يأتي بكم الله جميعا أينما تكونوا يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير জাদু দেখা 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 জাদু কোথায় জিন্নি জাদু কোথায় أينما تكونوا يأتي بكم الله جميعا أينما تكونوا يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير জাদু কোথায় লেবু গাছটা পাতা ধরেন দেখা দেখা মূল জাদু কোথায় দেখা জিন্নি জাদু কোথায় দেখা কোথায় এখানে কোথায় জাদু আছে